حضرت مائی طوطی صاحبہ نے دربار کھروٹا ایریا چ آج۔ ایک اور چیز نوٹ کیتی ہے، جیہڑا قبرا کی سوراخ رکھیا گیا، اس نے متعلق باسو۔ جی جی، سوراخ جیہڑا قبرا کی رکھیا گیا، قبر جس ویلے بنائی نے نا پہلی دفعہ، تے قبر پھٹی گئی سی، جتھے سوراخ ہے نا اس ٹائم۔ جی جی۔ ولی اللہ تے مردے نایوں، ولی اللہ تے مردے نایوں، تے کردے پردہ پوشی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، امید کرساں سارے ٹھیک ہوسو۔ اج ایک نئی ویڈیو حاضر ہوئے، میں تساں نا میزبان چوہدری مسرور جٹ۔ جی ناظرین، بالکل اس وقت موجود ہاں کھریٹا حضرت مائی صاحبہ نے دربارا پر اج آئے ہاں۔ اج تساں کی دساں حضرت مائی طوطی صاحبہ نے دربار۔ اج موجود ہاں کھریٹا ایریا چ۔ اج تساں دسنے آں مائی طوطی صاحبہ نے دربار۔ جنہاں چینل سبسکرائب نہیں کیتا، او چینل کی ضرور سبسکرائب کریں تاں جے اچھیاں اچھیاں ویڈیو تساں کی ٹائم لبھنیاں کرن۔ ہن اساں جلنے آں اندر، تساں دسنے آں قبر مبارک، اس تو بعد ویڈیو ملنے آں اگے۔ او جنہاں پڑھیاں عشق نمازاں، تے او کدے نئیں او مردے۔ ولیاں دے درباراں اتے، ولیاں دے درباراں اتے، تے ویکھ لو دیوے بلدے۔ ولیاں دے درباراں اتے، تے ویکھ لو دیوے بلدے۔ ولیاں دے درباراں اتے، تے ویکھ لو دیوے بلدے۔ ولی اللہ تے مردے نایوں، ولی اللہ تے مردے نایوں، تے کردے پردہ پوشی۔ ولی اللہ تے مردے نایوں، تے کردے پردہ پوشی۔ ہاں، اے جہان طریقت اندر، اے جہان طریقت اندر، تے رہندے سدا او خاموشی۔ اے جہان طریقت اندر، تے رہندے سدا او خاموشی۔ اے خاص خاص جنہاں قدر نہیں میرا، خاص خاص جنہاں قدر نہیں میرا، تے صاحب نوں وڈیائیاں۔ اے خاص خاص جنہاں قدر نہیں میرا، تے صاحب نوں وڈیائیاں۔ میں گلیاں دا روڑا کوڑا، میں گلیاں دا روڑا کوڑا، تے محل چڑھایا اے سائیاں۔ میں گلیاں دا روڑا کوڑا، تے محل چڑھایا اے سائیاں۔ ہاں، اک بولی اک کھنڈے پستے، اک بولی اک کھنڈے پستے، تے میں اک نوٹ کتورا۔ اک بولی اک کھنڈے پستے، تے میں اک نوٹ ہڈیاں نکل کے قبروں باہر، ہڈیاں نکل کے قبروں۔ جی ناظرین، تساں ویڈیو تکی ہے دربار شریف نی، حضرت قبلہ مائی صاحبہ نی، تے ساڑے نال موجود ہن اک بھائی ہور، انہاں کول تعارف کرانے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ اور ٹھیک ہو؟ الحمدللہ، اللہ کا کرم ہے۔ اس نے قبرے نے متعلق باسو، دربارے نے متعلق، مائی صاحبہ نے متعلق کوئی باسو۔ مائی صاحبہ نا مزار تقریباً 90 سال تھی اتھے مائی صاحبہ نا مزار بنیا۔ جی۔ اور مائی صاحبہ نا فیض جڑا ہے او عام دنیا کی ملی رہیا۔ جی۔ تساں وی تکیا ہوسی کہ کثیر تعداد وچ زائرین آئی رہے ہن، جائی رہے ہن۔ اور ظاہر ہے فیض ملنا تے لوک اچھنے ہن اتھے۔ بالکل۔ جی۔ تاں اساں اک اور چیز نوٹ کیتی ہے، جڑا قبرے کی سوراخ رکھیا گیا، اس نے متعلق باسو۔ جی، سوراخ جڑا قبرے کی رکھیا گیا، قبر جس ویلے بنائی نے نا پہلی دفعہ، تے قبر پھٹی گئی سی، جتھے سوراخ ہے نا اس ٹائم، جی، جی۔ اس جگہ تھی۔ پھر دوبارہ بنائی نے، جی۔ پھر پھٹی گیا، پھر تیسری دفعہ بنائی نے، جی۔ پھر پھٹی گیا۔ پھر مائی صاحبہ خواب وچ آئے، جڑے انہاں نے خلیفہ سن، جی۔ انہاں کی کہ ماڑی دنیا نی ہوا نہ بند کرو۔ تے پھر دوبارہ جس ویلے قبر کھولی نے، تے جس تابوت وچ بند کیتا اس نے، پیٹی جسی اساں آخنے آں، اس نے سوراخ سی ہویا قدرتی خود بخود۔ تے پھر اپر اس نے برابر سوراخ رکھیا نے، تے پھر اس دی بعد دوبارہ قبر بنائی نے، پھر نہیں پھٹی۔ کتنے عرصے پرانی دربار، مطلب کتنی پرانی؟ 90 سال۔ 90 سال۔ جی۔ تے انہاں عرس کوئی ہونا؟ عرس ہونا انہاں نا تیسرے مہینے وچ، جی۔ 23، 24 تاریخ۔ تے اس دفعہ کرونا نی وجہ نال کوئی مختصر جا پروگرام ہویا۔ جی۔ جی۔ تے مائی ہور مقامی کھریٹے نے سن یا اور جگہ آئے سن؟ نہیں، یہ سابقہ اس ویلے چونکہ پاکستان نہیں سی بنیا، جی، جی۔ یہ پورا ہندوستان اک ہی سی، جی۔ تے اے جموں نے رہنے آلے سن، جی۔ انہاں نے والدین۔ ٹھیک۔ پھر مائی صاحبہ آئے نے، مختلف علاقیاں چ ادھر وی رہے نے، کھریٹا دھنا ناں ہے اک جگہ نا، جی، بالکل۔ اتھے رہے نے، خالق آباد رہے نے، پھر زیادہ عرصہ اتھے رہے نے۔ جی۔ اور وصال وی اتھی ہویا تے اتھے روضہ مبارک بنتا انہاں نا۔ تے انہاں نے مائی جوں کوئی لڑی تے ہوسی نا پچھے گدی چلانے والا بندہ کوئی؟ نہیں، مائی صاحبہ نی شادی وی نہیں سی ہوئی۔ جی۔ تے اے کلی بھین ہی سن، انہاں نا بھین بھرا وی کوئی نہیں ہور۔ جی۔ اے اکلے ہی سن۔ اور انہاں کی فیض ملیا موہڑہ شریف تھی بابا کملا بادشاہ کولوں۔ جی۔ جی۔ تے لنگر کیوں بند ہے اج، کیا وجہ؟ لنگر کرونا نی وجہ نال، چونکہ اس وقت پوری دنیا پر جس ویلے کرونا نی وجہ نال ڈسٹرب ہوئی وی ہے، جی۔ تے کرونا نے پھیلاؤ کی روک تھام واسطے گورنمنٹ لنگر بند کیتے آ۔ تے ویسے عام دناں وچ تے لنگر اس تھی پہلے وسیع لنگر ہونا سی۔ مطلب ہر ٹائم چلنا رہنا؟ ہر ٹائم۔ ٹھیک۔ جی۔ بہت مہربانی، بہت شکریہ جے تساں اپنی قیمتی رائے دتی ہے۔ جزاک اللہ۔ ٹھیک ہے ناظرین، تساں اجے یہ ویڈیو تکی ہے، امید کرنے آں اجے یہ ویڈیو پسند ایسی۔ جنہاں چینل سبسکرائب نہیں کیتے، او چینل کی ضرور سبسکرائب کرے۔ اساں ہن تساں کنساں اجازت، اگر زندگی وفا کیتی، جلد ایک نیو ویڈیو ملاقات کرساں۔ ٹھیک ہے، اللہ سننے والا ہے۔